درود عرض میکنیم دوستان عزیز و ارجمند. برنامه فضا است و ما آمدیم که باز هم برای شما یک برنامه تازه رو پیشنهاد کنیم. برنامه ما با یک آهنگ جذاب شروع گردید و این آهنگ، این نوازش از جانب یک گروه جوانان که این گروه نام دارد دج DAJS و یک گروه تازه تأسیس است و در برنامه ما نیز اولین بار خود را معرفی میکنند، آهنگ‌های خود را معرفی میکنند و ما تصمیم گرفتیم که اطراف فعالیت همین گروه حرف زنیم و همچنین یک نفر ادیبی جوان، یک نفر ایجادکاری جوان، صدف ما عظیم و در برنامه ما حضور دارند که سال گذشته در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است از روی نامیناسیون ایجاد نظم و نثر در بخش نثر جایزه ایم را اشغال کردند و ما یک برنامه ایجادی را پیشنهاد میکنیم، یک برنامه که اینجا تنها ایجادکاران حضور دارند، یک برنامه ادبی آمیخته با موسیقی. شما را خوش آمدید میگویم. دلیر قلندروف، راهبر گروه دج، عجب نامه DAJS 4 حرف. خب چرا این گونه نام ماندید و این نام چی معنی دارد اصلا؟ در اول میخواستم سلام خود را به تمام بینندگان برنامه فضا برسانم، به تمام مردم تاجیکی در جایی که نباشند در جهان و ایدی که ما جشن گرفتیم نوروز مبارکباد گویم و تنسیتی خانه آبادی به آنها آرزومند هستم. و دویمش اویدی نام گروه ما دج که است، این یک قصه کوتاه است
این پیش از آزمون که یکم بار ما در آزمون اشتراک کردیم، فستیوال آزمون جاز در تاجیکستان سال 2012 بود. همونجا ما برای همین آزمون جمع شدیم، همونجا مقصد پیدا شد. بعد در صحنه بودیم که برنده گفت که نام گروهتون چی است؟ ما همه رو تیار کردیم لیکن نام نداشتیم. بعد فکر کردیم چی گوییم که ما رو چخیل معرفی کنند. در همون حالت سر و سیما بودیم، باید با کنسرت تیاری میدیدیم به نواختن. بعد همین به فکر اومدیم که بیاید اولی حرفای اشتراکچی گروه رو میگیریم و یگون عباره یا یگون کلمه میسازیم که مورد دلیر الکساندر در اون وقت بود، حاضر انیس ما هیچ گم نکردیم. بعد جورابک و شهباز همین خیلی داش پیدا شد. خوب، عجیب. محض همین فستیوال جاز شما رو وادار کرد که همین گونه گروه رو تأسیس دهید. بله. بعد از اونجا فعالیت شما شروع شد. همچون گروهی داش، بله، برای که بچه‌های گروه بغیر از این الکی تجربه دار هستند. در گروه ها با کار میکردن، با صنعتکارا همکاری داشتن، با حافظان و با مطربان جهان رو گشته بودن. بله، همه با یک تجربه موسیقی داشتن. همین گوییم که پروژه داچ در همونجا تأسیس یافت و پیدا شد. بله. تقدیر شما چی شد در همونجا، در همون فستیوال؟ فستیوال یک طرز گذشت که در اونجا جایزه یا اینکه جایگزاری نبود. به همین خاطر ما فقط همچون لاوریات اشتراک کردیم و لاوریات شدیم گیم همون آزمون. بعد در اونجا جای اول و جای اخیر نبود. یعنی یک انگیزه شد که شما همین گروه رو تأسیس دید. بله بله. و عیناً من فکر میکنم که با صدف ما عظیم و همین گونه شده است. یک نفر ایجادکار جوان است، در آزمون جمهوری فروغ صبح دانایی اشتراک کرده بودم. از نویسنده جوان هستند، قصه می نویسن، حکایه می نویسن. من در تاجیکستان مثلا کم کسانی هستند که به نویسندگی مشغول شوند. یعنی یک کسبی است که اصلا صبوری را میخواهد، تلاش را میخواهد و وقت زیاد را طلب میکند. من میخواستم اطراف همین حرف زنم. شما نیز در آزمون اشتراک کردید و فکر میکنم که ظرفیت های شما، همون استعداد شما محض در همین آزمون فروغ صبح دانایی کشف شد و مردم شما را شناختن. بعد از این یعنی تا چه اندازه همین آزمون برای شما انگیزه داد؟ تشکر. در حقیقت هم درست قید کردید. ما از وارد نمودم به نظامنامه آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است، نامیناسیای ایجاد نثر. یعنی این باعث گردید که من نظامنامه را در کجا خوندید؟ نظامنامه را طریق گازت نشریه به دست آوردم و این باعث گردید که من انتخاب نمایم نامیناسیای ایجاد نثر را. سرچشمه تمام موفقیتم را از مطالعه کتاب میدانم، زیرا پیش از برگزاری آزمون من پیوسته به مطالعه کتاب مشغول می شدم. یعنی بیشتر چی گونه کتاب ها می خواندید؟ از نمونه های نثری ادیبان معاصر تاجیک و جهان بیشتر مطالعه می کردم. به خصوص نمونه های ایجادی نثری یونس یوسفی، کرامت الله میرزا، عبدالحمید صمد و غیر شخصانی که توانستند بهترین نمونه نثر را در ادبیات امروز جای دهند. از جهان کی برای شما؟ از جهان بیشتر به من جک لندن و مارک توین معقول بود، پسند بود. زیرا هنگامی که نمونه های ایجادشان را مطالعه میکنی، البته خود را به همان ابرازهایی که در کتاب جایگیر است در آن تصور مینمایی. و نویسنده یک شخصی است که بسیار مشاهده کار است. مثلا وقتی که شما همین گروه وقتی که موسیقی می نوازید، ما بغیر از اونی که مثلا نویسنده بغیر از اونی که موسیقی رو میشنود، حرکت دست همین حالت رو بسیار مثلا با دقت تماشا میکند. وقتی که آن رو تصویر میکند، وقتی که می نویسد، آن گونه همین حالت رو نویسد که شما بخونید و همین حالت رو مثلا در ذهن خود تصور کنید. و همین گونه است. یعنی مشاهده یکی از عنصرهای مهم برای نویسنده است. تا چه حد همین حالت عادت در شما هست؟
ташаккур. Табиат худ ин оҳанг аст. Ба ҳар гӯшаи назар накунем, оҳанги гуногунро мешунавем. Бахусус агар дар роҳ рафта истода бошем, албатта садои мошин ва садои нақлиёт, садои инсонҳо, садои парранда, албатта ин ба гӯши ҳар як шахс мерасад. як оҳанг месозед. бале, ин боис мегардад ки илҳом низ ба ҷӯш ояд ва нависанда ва ё шахси эҷодкор аз ҳамин мушоҳидаҳо аз замин мушоҳидаҳо тавонад чизе нависад ки ба чашми ғайриоддӣ бошад. яъне сарчашмаи асосии эҷодиёти нависанда ин ҷаҳонро, дунёро ба чашми дигар нигоҳ кардан аст. як чизи аҷиб гуфтанд. вақте ки дар роҳ меравам, садои мошин, садои парранда, садои одам, садои мухталиф оҳанг аст. чӣ гуна инро дар зеҳни худ месозӣ? агар ман аз тарафи мутрибон гап занам, бале, ман ҳас мехоҳам ки аз баъд аз гузарондани ягон маҳфилҳо, ягон чорабиниҳо, ягон гӯем ки иду ҷашнҳо хело хаста мешавем ва дар роҳ дигар мо ягон садоро намешунавем, ба хотире ки пардаҳои гӯши мо аллакай хаста мегарданд ва мо хомӯширо талаб мекунем ва мехоҳем ба ҳамин хотир. не, ман масалан шумо на дар ягон ҷашн иштирок кардед, на дар ягон базм иштирок кардед, умуман дар роҳ меравед ва садоҳои мухталиф ҳастанд, масалан садои мошин, ин чизо, яъне барои як нафар масалан эҷодкор оҳангсоз ҳамин ягон ангеза медиҳад, ягон чиз аз идея пайдо мешавад аз ҳамин садо. бале, мешавад. ба мардуми умуман фарқ надорад, ӯ рассом аст, нависанда аст, шоир аст, мутриб аст, бастакор аст, фарқ надорад. ба ҳамаи ҳамин одамҳои гӯем ки аҳли ҳунар ҳама чиз сабаб аст. махсус ҳозир мо оҳанге ки бадтар ба шумо ба ман пешниҳод мекунем, ба ман дар дохили яке аз нақлиётҳои давлатӣ буд ки ман дар ҳамин рафта истода будам, намедонам ба чӣ як илҳомам омаду оҳанг ба сарам омад. баъд дар телефон як сабткунакро гирон кардаму ҳама ба ман нигоҳ доштам. ҳам оҳангро хонда истода будам ки аз хотирам набарояд. ин хеле ҳам буд. бале, бале. мардум чӣ гуна нигоҳ карданд? гуфтанд акун ман ки ҷудаи эҷод будам, гуфтам ки ҳамин аз хотирам набарояд. ман дидам ки ҳама ба ман нигоҳ доранд, лекин бояд ман сабр мекардам ки аз хотирам набароям. баъд хомӯш карда ҳамаро, баъд аз вай бахшиш пурсидаму ин як воқеан. чӣ оҳанги дигар доред? гуфтед ҳамин оҳанге ки ҳозир пешниҳод мекунед дар дохили нақлиёт эҷод шуд. бале, як дар оянда мумкин чорум мумкин оҳанги мо бошад дар онҷо. бошад дар интиҳои барнома. ва ҳоло чӣ? ҳоло мусиқие ки мо ҳозир пешниҳод мекунем вобаста ба ҷашни Наврӯз буд. ин яке аз супоришҳое буд ки барои ҷашни Наврӯз бояд мо эҷод мекардем ва ҳамин оҳанг тавлид ёфт. шумо бо созҳои хориҷӣ мусиқиҳои миллӣ менавозед? баъзан дар дохили мусиқиётон яъне ҳар гуна аст. як ритм меравад, боз ба ритми дигар ворид мешавед, як сози дигар менавозад. умуман чӣ ном дорад ин мусиқӣ? ин мусиқӣ агар гӯем ки як этно ҷаз аст, яъне ки мусиқие ки ҷази ҷаҳониро, яъне ки ягон гармониyaҳои махсуси ҷазро бо мусиқии анъанавии ҳамон минтақа ё миллате ки ҳамин ҷа ҳаст. ин этно ҷаз дар ҳама ҷо ҳаст. мо ки тоҷик ҳастем, албатта кӯшиш мекунем ки оҳангҳои тоҷикиро бо тарзи эстрадию ҷаз омехта карда ба бинандагон пешниҳод кунем. хуб, ташаккур. ва оҳанги навбатии шумо чӣ ном дорад? гуфтед ҷашни баҳор. хуб, бифармоед. марҳамат.
احسن واقعا جذاب بود. بفرمایید مرحمت. دوستان عزیز، برنامه فضا را ادامه میدیم. یادآور میشیم که مهمانان امروزه برنامه ما هستند یک گروه نوازندگان با نام دج و همچنین یک نفر ایجادکار جوان صدفما عظیمووا. برنامه را ادامه میدیم. تشکر زیاد و این آهنگ‌هایی که پیشنهاد میکنید مال خودتان است؟ بله، مال خود ما است. ما یک جای با بچه‌ها ایجاد میکنیم، همه وارد میکنیم، یک فکر و عقیده همه رو جمع میکنیم و یک چیز. آهنگی پیشنهاد کرده تازه بود، گفتید در همین جشن نوروز ایجاد کرده. بله. واقعا عجیب بود و یکم هوای جشنی و چیزات داشت، ولی با سازهای مثلا خارجی. و این سازی که عین حال شما نواختید چی نام دارد؟ میشود که به دست گیریم؟ خب این برقی است. بله. این مثل گیتاری برقی. نه، این اسباب خودش اساساً اکوستیکی است، اما برای صحنه یک نمود همین خیلی اختراع کردن که برقی باشد. اساساً این اسباب خودش اکوستیکی است، یعنی بدون برق نیز میشود با این نوازی. بله. خب چرا باید برق از برق استفاده بره؟ به خاطری که در بعضی حالت‌ها هست که صدا پست است و اسباب‌های دیگه برقی که داریم آنها ممکن بلند باید لازم باشد. بله. و شکلش یکم مثلا با گیتار مانند است. یکی از نمودهای مسئلهش. بله. مسئله ساختش مثلا شکلی ویش نه، ولی این گونه رنگ فقط گیتار دارد. بله. این چی نام دارد؟ این اسباب بوزوک است نامش. این همین مخصوص همین اسباب بوزوک ایرلندی است. یعنی که با دیگر نمودهای بوزوک ها هستند که مثال گریدی و باز ترکیه هم هست که بسیاری وقت با ساز هم میگویند و دیگر نمودش هست. مقصد از همین لحاظ این که بسیارتر به گیتار مانندی دارد، طرز نواختن هم طرز اجرایش هم، به همین خاطر ما از این استفاده میبریم. نه، صداش کلا فرق میکند به خاطری که کمتر دو تاره است، گیتار یک تاره است. بسیارتر با ماندولین گویم که مطابقت دارد یک نمود دیگر. بگون ساز ملی ما مانند است صدایش یا اینکه خودی همین ساز گفتنی یک اسبابی هست که به همون مانندی دارد. بله. از کجا مخته طرز مثلا نواختن اجرای این رو؟ چیزی که ما میتونیم این گوییم که یک خودآموزی است، به خاطری که از این کس مختیم، از اون کس دیدیم مختیم، از این سیم کس، یعنی از که مشاهده ها و بله. یکان چی می نوازید با این بدونی مثلا برق؟ بدونی یک بار ببینیم صدایش چگونه است. خب من معلش یک چیز می نوازم، کوشش میکنم که پارچه کوتاه میشه. معلش کوشش میکنم که یک پارچه هم صدایش رو هم با طرز گویم که یک اکوردگیری هماهنگ صدا را گرفتن به شما نشون دهم. مثال صداش خیلی نازک است. بله هم. مقصد همین یک هم صدا دارد، هم میتونی که هم طرز سولو نوازی، هم میتونی که هماهنگی کنی. تشکر زیاد و یک معلومات جالب هم درباره این ساز گرفتیم. سازی مثلا اینجا یک ساز دیگر است، سازی مثلا گیتار برقی. بله. گیتار برقی از گیتار مقرره که هر روز مثلا با خود میگیری هر جا میبری چی فرق داره؟ هم از صدا و هم غوصی تارهایش به خاطر وزن و گویم که این نمودی گیتار این باز گیتار است. این بسیارتر در انسامبل‌های استادی همچون غنی گرداندن آهنگ می شود و خودش همچون گویم که پیشبرا نیست. آهنگ رو غنی میگرداند، یعنی جاهای خالگی را پر میکنه. بله. گویم که ریتمیچیسکی گرمانیچیسکی اینسترومنت است. اما در مثال رویه جاز یا که فانک یا که دیگر رویه هایی که همین اسباب همچون پیشبرنده یعنی که سالیست استفاده برده می شود.
اون چیزی که شما در نظر دارید و دیگه نمودیگی‌تر است، این باز گیتار است. شکل ساختش و این چیزاش این کمتر بدون برق اصلا صدا نمیبرد این ساز. اگر خاموشی باشد ممکن شنوید. عجیب، تشکر زیاد، خسته نباشید. یادآور میشم که مهمون دیگر نیز داریم، صدف ما عظیم و یک نفر ایجادکار جوان. خب صدف ما از ایجادیات خود، از داستان‌هایی که نوشتید میشود یکی رو نمیدونم نقل میکنید، یک پارچه‌اش رو میگوید یا اینکه سوژه‌اش رو برای بیننده ما میفهمونید؟ تشکر. یکی از نمونه‌های نثری که در آزمون نیز پیشنهاد نمودم این پوست یعنی قصه است که نام دارد ایروده. مفهوم و محتوای اساسی این قصه سخن در مورد یک روزنامه‌نگار می رود که آنها با واسطه مصاحبه از زندگی همان روزنامه‌نگاری کهنسال، سالخورده، تجربه‌ناک برخوردار می گردد. این روند از آن جای آغاز می گردد که فصل 10 حکمران است، یعنی برف مثل قطره های مرجان از هوا می بارید و در همین هوای بارانی روزنامه‌نگار جوانی که برای مصاحبه به نزد این روزنامه‌نگار یعنی محمود رضایف می آید، این باعث می گردد که قصه آغاز شود. سیوژت اثر نیز از اینجا آغاز گردیده تمام نازکی های نثر در قصه به نوبت گرفته شده است. سبب این نام گرفتن ایروده این همان اولین کتابی که روزنامه‌نگاری پر تجربه داشت، نام کتابش ایروده است و روزنامه‌نگاری جوان نیز از او پرسان می شود چرا محض نام کتاب اولینتان را ایروده نام گذاشتید. خب چرا ایروده؟ در اینجا یک چند عامل دارد. عامل اساسی این سبب نام گرفتن اولین نام کتابش این نام مادرش می باشد و در آنجا یک چند واقعه هایی که محض نام گرفتن همین کتاب را در نظر داشتم خوب بیان شده است و واقعه نیز آوردم. واقعه اصلا چگونه است؟ مثلا چی حادثه ها را در بر میگیرد؟ حادثه های سخن در مورد همان پسرک می رود که هنوز از آوان خردی با نوشتن مقاله شروع میکند. این محض با نشریه پخش شدن مقالهش باعث میگردد که در بین مردم، در بین همسنفان شهرت پیدا کند، ولی در این دوام پدرش نمیخواهد که روزنامه‌نگار شود. پدرش میخواهد که صاحبکار شود. فکر میکند که یافتن پول با واسطه شغل صاحبکاری آسان است. در اینجا در دوام قصه ذکر کردم که پدر میخواست ولی پدر میخواست که پسرش روزنامه‌نگار شود. تنها برای سنجیدن اراده پسرش میگوید که صاحبکار شو. او با واسطه همسایه‌شان اراده پسرش رو میسنجد. این اولین عاملی که نام میگیرد، نام کتابش ایروده. عامل دیگر این مادرش میباشد. مادرش در آوان خوردی رو از دست میدهد و یک چند واقعه های هست که قصه رو به کلمینات یعنی به قله میرساند. یعنی در آخر روزنامه‌نگار میشود؟ بله، در آخر روزنامه‌نگار میشود و به آرزویش نیز میرسد و نتیجه مهنتی که مادرش برایش کرده بود محض در این کتاب میآورد. خب تشکر زیاد. محض در همین آزمون این رو نوشتید؟ بله. یعنی باعث شد. و ببینید ژانر پوست یا اینکه قصه کمی از حکایه از دیگر ژانرهای ادبی فرق دارد. مثلا اینجا باید تصویرها بیشتر باشن، بیشتر مثلا همون شخصیت قهرمان برای خواننده آشکار شود و همین گونه چیزها. یعنی یک ژانری هست که در اینجا زحمت بیشتر رو طلب میکنه. چگونه برای یک نفر خواننده صنف 11 دست داد که مثلا به قصه دست زند، یک اثری که مثلا الکی این کاری دشوارتر است. الکی معلوم است که در اینجا باید زحمت بیشتر داشته باشه. ایجادیات این خود سه سرچشمه دارد: بسیار خواندن، بسیار دیدن و بسیار تلاش ورزیدن. من نیز با واسطه مطالعه نمونه های پوست قصه
шурӯъ намудам ва агар шахс пайваста ба ҷустуҷӯ ба мутолиаи китоб машғул шавад, албатта ягон ба андешаи ман ягон душворӣ намеорад, зеро аллакай ӯ аз нозукиҳо ва вижагиҳои ин жанр бохабар аст. Яъне нависанда метавонад ки дар ҷое ки тасвири манзара, тасвири ҳамон образ, қаҳрамон ва ё дигар вижагиҳое ки маҳз жанри повест ё қисса талаб мекунад, онро ба ҷо орад. Барои сарчашмаи дигаре ки нависанда метавонад ӯро муваффақ гардонад, ин бисёр дидан аст. Яъне мушоҳидаи нависанда ӯро муваффақ мегардонад. ташаккури зиёд. Чӣ оҳанг бозовардед ба барномаи имрӯзаи мо? хуб, оҳанги навбатии мо аз оҳангҳои халқи мардуми Бадахшон аст ва номаш кӯза мебошад, ки иро мо пеш карда будем ва мехостем ки ҳозир бо эҳё гардонем, бо гӯем ки як интерпретатсияи худамонкатӣ ба мардум пешниҳод кунем. Хуб, марҳамат, бифармоед.
و واقعا موسیقی به انسان انرژی مثبت میدهد و انسان اگر خواب آلود باشد یا کمی خسته باشد از شنیدن موسیقی جذاب، موسیقی که در آن آهنگ شوخ است، طبعش بالیده میگردد و شما نیز برای ما امروز با اجرای موسیقی های جذاب انرژی مثبت دادید. تشکر میگم به شما. تا جایی که میدونم گروه شما سفرهای خارجی نیز داشت، یعنی در فستیوال های بین المللی نیز شما را دعوت کردن و بله، ما با همین هیئت اگر گوییم ما با همکاری алоҳида ҳамчун гурӯҳи даҷ дар қазоқистон ва қирғизистон будем. озмун фестивалҳои ҷаз дар он ҷо буд. боз дар ҳамкорӣ бо ҳунарманди шоистаи тоҷикистон Парвин Юсуфӣ ба он кас ҳам чанд ҳамин давлатҳоро боз рафта дар он ҷо дар фестивалҳо иштирок кардагӣ ҳастем. ба ғайр аз он акун ҳар як таймо боз бисёр ҷо гаштагӣ аст, лекин ҳамиш ҳайате ки мо ҳаминҷо дорем ҳамин наздикиҳо, яъне ки ба ғайр аз масалан созҳои хориҷӣ шумо низ созҳои миллиро низ ҳамроҳ мекунед дар мусиқаи худ? мусиқие ки мо менавозем, мо дар аввал ки гуфтем этноҷаз аст, яъне ки омехтагӣ аст, як омехтагӣ мусиқии анъанавӣ бо гармонияҳои бои ғанӣ, ё ин ки аврупо, ё ин ки гӯем ки штатҳои амрикоҳо. Бале, омехта ки ҳаст, мо дар ҳар як озмун кӯшиш мекунем ки вобаста ба талаботи ҳамун вақтаи озмун, яъне ки ҳар як озмун баъзе ҳолатҳо шарт дорад ки дар доираи як оҳанг ё ки як оҳангсоз мешавад ва мо оҳангҳои ӯро ё ин ки ҳамун оҳанге ки махсус аллакай пешгӯӣ шудааст, агар лозимиёт пайдо шавад ки ба мо ғижак навоз дар кор бошад, ё ин ки тамбур навоз лозим бошад, ё ин ки ҳатто мо дар фестивалҳои пештара фалаксароям доштем ки бо мо фалак месароид ба хотире ки оҳанги мо фалакӣ буд, омехта буд. яъне ки мо бо ҳамкорӣ бисёри санъаткорҳои тоҷикистон мутрибон ҳамкорӣ дорем. дар гурӯҳи мо Илҳом Муҳиддинов буданд ки ина Диловар Халилов буданд, Далер Халилов, ина Ниёзов Хуршед, мисол Каримов Зафар буданд. мақсад ҳамин ҳунармандо ки мо омехта чанд фестивалҳо, озмунҳо рафтагӣ ҳастем, иштирок кардагӣ ҳастем. яъне ки сазовори ҷойҳо гаштед? ҳамин фестивал озмунҳои ҷаз зиёди вақт беҷо аст, яъне ки ин як намоиш, иштирок кардан худаш яъне ки чӣ мегӯянд, як чиз омӯхтан ва худро нишон додан, як чиз омӯхтан ва ё худро нишон додан аст, яъне ки ҷо надорад. бале. ва агар ма буду ки масалан аз гурӯҳи шумо як нафар биравад ва як нафари дигар биёяд ки исмаш дигар чи аст, шумо он вақт чӣ кор мекунед? исми гурӯҳро иваз мекунед? номи ҳамун шахсро иваз мекунем мутобиқи номи гурӯҳ. ман фикр мекунам ки ҳоҷат нест ки масалан дигар номи гурӯҳро иваз кунед, чун асосгузорони гурӯҳ он нафароне буданд ки дар аввали пайдоиши гурӯҳ буданд. моро ҳам ҳамин фикра дорем ки аллакай ҳамин ном ба мо бо ҳамин ном муаррифӣ шудем ва ба худ моям ки мақбул аст. дигар ба фикрам ки ин номи гурӯҳ аст, дигар мо инро иваз намекунем. воқеан. ва ният доред ки боз масалан дар дигар фестивалҳо иштирок кунед? яъне ин гуна даъватномаҳо ҳастанд аз хориҷи кишвар? бале, бисёр даъватномаҳо хеле зиёд ҳастанд, росташа гӯям. имкони рафтан кам аст, ба хотире ки бисёри давлатҳое ки моро даъват мекунанд хеле дур ҳастанд ва ҳар як озмун дар ҳар як мамлакат шарту шароити худро дорад ва бисёри вақт он ҷо талабот ҳамин аст ки танҳо саҳна аз они онҳо аст ва дигар ҳама хароҷот аз худат аст. гурӯҳ ки калон аст он ҷо бисёр маблағҳои зиёд лозим аст. ба ҳамин аз гурӯҳҳое ки худашон пардохт мекунанд? бале ҳастанд. озмунҳое ки худашон пардохт мекунанд мумкин аз Тоҷикистон камтар бошад ё набошад. дар хориҷа дар назар дорам. буд ки бо маблағгузории худи ҳамон масалан дастандаркорони фестивал ё озмун шумо он ҷо рафтед? агар мо осиёи миёнаро гирем буданд, агар мо аврупоро гирем не. дар аврупо ин гуна пешниҳод нашуд? Не, набуд, ба хотире ки зиёди вақт онҳо ба ин ҷо меоянд. мақсади онҳо омӯхтани мусиқии мо аст, анъанавии мо ки баъд омехта карда дар он ҷо пешниҳод кардан аст.
یگان لایحه نکردید که مثلا کنسرت های خود رو در کشورهای خارجی برنامه‌ریزی یعنی که علاقه این تجربه از جانب مطربان کشور در چندین کشورها مثلا یک بار تجربه کرده شد و رفتن مثلا توروهای هنری داشتن به کشورهای اروپایی همین گونه یک برنامه طراحی نکردید شاید که مثلا موفق شد گروه ما یک گروهی گویم که اکسپریمنتالی بود در اول در وقت پیدایش و چند سال اول ما تنها برای آزمون وقتی میگفتن که اعلان میکردن که ماه دیگر فستیوال میگذرد ما یک جای میشدیم آهنگ میکردیم برآمد میکردیم و باز هم از پای کاری خودش بود البته ما در آینده همین خیلی دلنیت داریم که زیادتر کار کنیم و همین خیلی یک در خارج اول البته در داخل کشور بعد کوشش کنیم که در خارج کشور هنرنمایی کنیم. تا این وقت کنسرت های خود رو پیشنهاد کردید در کشور خودمون؟ اون جایی که ما اشتراک میکردیم زیادتر وقت بسیار گروه ها بودن و حاجت تمام برنامه رو ما گذراندن نبود به همین خاطر ما همه وقت 2-3-4 آهنگ و صحنه رو نوبت رو به دیگر کنسرت علاهیده تا امروز ندادیم. امروز یک معرفی خیلی خوب شد و یک کنسرت خرد هم در برنامه ما شد برای شما که امروز توانستید مثلا گروه خود رو معرفی کنید و واقعا هم ارزنده است که همین گونه گروه ها همین گونه جوانان معرفی شوند زیرا کارهایی که میکنن کارهای حرفه‌ای است کارهایی هست که مثلا از شنیدنش لذت میبره و همچنین بچه‌هایی که در این گروه هستن صاحب کسب هستن. خود شما در کنسرواتوار ملی درس میگوید؟ بله. و بچه‌ها نیز اینجا هستن که آموزگارن و در همه آموزگار هستن. واقعا همه آموزگار هستن. حتما که باید معرفی شوند، حتما که باید این گونه گروه‌ها بیشتر سفرهای خارجی داشته باشند و به همین وسیله تاجیکستان را به واسطه موسیقی در کشورهای دیگر معرفی میکنند. یعنی به واسطه این مثلا گروه به واسطه این گونه موسیقی ها میشود موسیقی خودمون رو نیز معرفی کرد. یعنی اینجا آمیختگی است و بعد آنها از ظرفیت های مثلا موسیقی ما آگاهی پیدا میکنند. تشکر زیاد. خسته نباشید. واقعا هم لذت بردم از اونی که امروز شما در برنامه ما اشتراک کردید و آهنگ های جذاب خود را پیشنهاد کردید. خوش آمدید بار دیگر. سلام. و صدف ما شما نیز خوش آمدید به برنامه ما. چه کار تازه رو مثلا عینی حال در ذهن خود میپرورید و شاید که علاقه آغاز کردید برای نوشتن یگون ایده یگون چیزی هست که شما کار کرده ایستاده تا؟ بله، در نقشه دارم که با نوشتن یگان ایده نو، موضوع نو که شوق‌آور و مورد خونیش دیگران باشد نویسم، زیرا نویسنده در آن حالت موفق میگردد که نمونه ایجادش را شخص مطالعه نموده احسن گوید. وقتی که شما می نویسید اولین نوشته رو به کی نشان میدید؟ اولین نوشته‌ام رو به خودم، یعنی اگر که غلط باشد من خود اتوماتیک میفهمم که در اینجا غلط آمده است، ولی در این مورد با استادان نیز پیشنهاد می نمایم. اولین خواننده های شما کی از دوستانتان، مادرتان، پدر، برادران در خانه هستند؟ اولین نمونه های ایجادی ما رو مادرم میخواند و همزمان بعد به استادان مراجعت میکنم. اگر که آنها نیز ایراد گویند البته تغییر میدهم، جایی که در حقیقت هم غلط دارد ولی جایی که به من پسند است نمیتوانم تغییر داده، برای آنکه این فکر به من مهم نیست. بله. تشکر. و این همین است که مثلا مال ایجادی است و هر کس حق دارد که فکر خودش را در آن جا کند و هیچ کس حق ندارد که مثلا پافشاری کند و بگوید که فلان جاش برای من پسند نامد التماس رو مثلا میتوانی از بین ببری. این دیگر به ذوق خود شخص وابستگی دارد. یک جهان سپاس به شما میگم که با حضور خود برنامه ما رو دیگرگون کردید. همینجا آهسته آهسته به فرجام برنامه امروزهای فضا نیز رسیدیم. امیدوار هستم که با برنامه‌های تازه، با آهنگ‌های تازه شما باز هم در این سفره می‌نشینیم و اطراف آهنگ‌های دیگری شما حرف میزنیم و باور داریم که صدفمون نیست مثلا نمون داستانی تازه می‌نویسد و حتما اومده به برنامه ما رو نقل می‌کند. و دوستان عزیز همینجا رسیدیم به فرجام برنامه امروزهای فضا.
آرزومندیم که سلامت و سربلند باشید و باز هم یک موسیقی دلنشین رو میشنویم. با همین برنامه به اتمام میرسد.